Welcome back ناظرين، ڪرونا جو ذڪر ڪنداسين. پاڪستان ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا. اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس رپورٽ ڪيا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. ڪرونا جي صورتحال بابت اوهان کي آگاهه ڪيون پيا. پاڪستان ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا. اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس رپورٽ ڪيا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. ڪرونا جي صورتحال بابت اوهان کي آگاهه ڪيون پيا. پاڪستان ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا آهن. اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس تصديق ڪيا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. آگاهه ڪيون پيا اوهان کي پاڪستان ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا. اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس تصديق ڪيا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. آگاهه ڪيون پيا اوهان کي پاڪستان ۾ ڪرونا وائرس وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا آهن. اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس تصديق ڪيا ويا. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران هاڪاري ڪيسن جي شرح 0.56% رهي. پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ ست مريض حياتيون وڃائي ويٺا، اين سي او سي پاران وڌيڪ 232 نوان ڪيس تصديق ڪيا ويا.